السلام علیکم، کیا حال دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے جناب۔ آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ جناب، اڄ وچ جناب جلدی جلدی کریں، ساݙے چینل نوں سبسکرائب کر لیں تے تہانوں اڄ ایسی چیز دا دلدار کراوݨا ہے جیڑھی تسی کدی ویکھی ہوسی نہ، کدی سݨی ہوسی نہ۔ جناب، اساں اپݨے پہلے، سب توں پہلے تے جناب اساں ویہدے ہیں کہ موسم، اسمان دے کیمرے ݙکھویندے ہیں کہ موسم بہت ہی اچھا اور بہت ہی پیارا موسم ہے۔ اس توں بعد اساں اپݨے ولاگ دے وچ جناب آواں ہیں تے کیونکہ ولاگ بݨا بݨا اساں وی جناب اساں تھک پئے ہیں، کیونکہ تقریباً ہی عرصہ ہو ڳئے تقریباً یوٹیوب تے کم کردے ہوئے 7 توں 8 مہینے۔ اس توں بعد جناب نہ کجھ ساݙی ویڈیو دی CPR down ہے، سبسکرائبر ڈاؤن ہیں، تہاݙے بھائیاں دی پیار محبتاں دی وجہ توں۔ جیڑھے بھائی پیار محبت کر رہے ہیں، انہاں دی بڑی مہربانی ہوسی جناب، تے جیڑھے نہیں کر رہے، انہاں دی بڑی مہربانی ہوسی۔ اس توں بعد اساں، کیونکہ ہر کہیں دی کوشش ہوندی ہے، کیونکہ ویڈیو بݨاوݨی یا سوشل میڈیا تے آوݨا ہر کسے دا کم دا وس دا نہیں روڳ ہوندا۔ تہانوں پتہ ہے کہ اتھے سوشل میڈیا تے آوݨ واسطے دل اور جگرا چاہیدا ہے۔ الحمدللہ دل ہی ہے، جگرا ہی ہے۔ ماشاءاللہ اساں ہݨ یوٹیوب تے الحمدللہ قدم رکھ چکے ہیں تے انشاءاللہ چھوڑنا نہیں۔ تے اوہدے باوجود ولاگ بݨاوݨ دی وجہ دی ایک خاص وجہ ہوندی ہے جناب، کیونکہ یوٹیوب دے وچ ایسا بھی ہوندا ہے، کیونکہ اساں ہر چیز نظارے تہاݙے پچھوں ہوندے ہن، سب چیز دی اساں ولاگ بݨائیے۔ تسی جا کے ساݙا چینل چیک کر سکدے ہو، کیونکہ کٹائی بجائی دی ویڈیو آ رہی ہیں، ہر چیز یعنی کہ جس موسم دے لحاظ نال۔ تھل تے الحمدللہ کہ ہݨ گوارے زیادہ تر گری ڳئے ہن، کیونکہ بارشاں نہیں آئیاں، بارشاں دی وجہ توں لوگ تنگ ہن، چھولیاں the rate we بڑا زیادہ ودھ ڳئے۔ تے بارشاں اللہ سائیں نہیں ݙیندا، تے انہاں آکھیا یار گوارے دی فصل اساں گھر کے کاشت کر لیندے ہیں۔ ماشاءاللہ گوارے جیڑھے ہن، صورتحال ہے بہت ہی اچھے اور زبردست گوارے پئے ہن۔ بارشاں دی نہ آوݨ دی وجہ نال بندے ٻہوں یار اپݨی یعنی کہ بہت ہی انہاں دے حالات خراب ہن۔ اس وجہ توں انہاں آکھیا یار چنے دا تقریباً ریٹ زیادہ ہو چکا ہے، اساں گاڑ نہیں سکدے۔ تے الحمدللہ ہݨ وی بوراں شوراں تے یا بیرانی جگہ تے گوارا گڈے ہوئے ہن۔ میں تہانوں وکھا سکدا کہ اڳے تہانوں وکھائے کہ گوارے دی بارش نے وجہ نال لئی بڑے زبردست گوارے نے۔ ہݨ اس ٹائم تے گوارا میرے کول تقریباً دور کھڑوتا ہے۔ الحمدللہ زیادہ تر لوگ ہݨ گوارے گاڑی تے خالی جگہ پئین۔ تے انشاءاللہ یار ساݙے چینل سبسکرائبر کیتا کرو، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ ایہدے حوالے دے نال جیڑھی نویں اپڈیٹ ہوندی ہے، او تہانوں جناب دے ݙیندے ہیں۔ تے ٹھیک ہو ڳیا جناب، ماشاءاللہ تسی ہسدے رہو، کھلدے رہو، آباد رہو، شاد رہو۔ تے ساݙے چینل نوں آخری ویندے بعد وزٹ کیتا کرو تے نئی ویڈیو اور پرانی ویڈیو دا آغاز کیتا کرو۔ Thank you very much. تہانوں وکھیندے ہیں شہادت حسین اس ٹائم لیندی آ رہا یا کوئی نہیں۔ السلام علیکم، کیا حال ہے دوست؟ ٹھیک ہو؟ میں شہادت حسین، تساں ویہدے پئے ساݙے یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ تے ماشاءاللہ جیڑھے بھائی ویہدے پئے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کرنے، ویڈیو لائک کرنے تے اساں پہنچ ڳئے ہاں ہݨ اپݨے ٹٻیاں دے اُتے۔ تھل دے وچ تہانوں پتہ تاں ہویا اساں ولاگ بݨیندے۔ ماشاءاللہ پچھوں پیارا موسم ہے، موسم صاف ہے تے ݙینہہ ساݙے کول لہندا پئے۔ تے بھائی جیڑھے ویہدے پئے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لیں تے ویڈیو نوں لائک کر لیں، مکمل ویڈیو ویکھی کرو، ویڈیو سکپ نہ کیتی کرو۔ تے ماشاءاللہ پچھوں اساں ولاگ بݨایا کہ تہانوں ساری Thank you very much. Okay ہو ڳیا، اللہ حافظ، اڳلے ولاگ وچ ضرور ملساں۔ اوکے۔